رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن كرېمل سارىيىدا سۈرىيە ھاكىمىيىتىنىڭ رەھبىرى بەشار ئاسادنى كۈتۈۋالدى. كرېمل سارىيىنىڭ يىغىن توغرىسىدىكى باياناتىدا پۇتىننىڭ ئاسادنى سايلامدا غەلىبە قىلغانلىقى ئۈچۈن تەبرىكلىگەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. يەنە بىر تەرەپتىن، پۇتىننىڭ ئەتراپتىكى كىشىلەردە خىتاي ۋىرۇسى بايقالغانلىقى سەۋەبلىك، ئۆزىنى كارانتىنغا ئالغانلىقى بىلدۈرۈلدى. ئەنگلىيە پايتەختى لوندون شەھىرىدە ئېلىپ بېرىلىۋاتقان ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭ ئىككىنچى قېتىملىق ۋە شۇنداقلا ئاخىرقى قېتىملىق گۇۋاھلىق ئاڭلاش يىغىنى 13-سېنتەبىر كۈنى مۇۋەپپەقىيەتلىك ئاخىرلاشتى. 4 كۈن داۋاملاشقان مەزكۇر گۇۋاھلىق ئاڭلاش يىغىنىدا 27 نەپەر مۇتەخەسسىس ۋە سەككىز نەپەر گۇۋاھچى گۇۋاھلىق بەردى. سوتنىڭ ھۆكمى بۇ يىل 12-ئايدا ئېلان قىلىنىدۇ. خىتايدا يۈز بەرگەن تەيفۇن بورىنى سەۋەبىدىن دۇنيادىكى ئەڭ ئاۋات پورتنى ئۆز ئىچىگە ئالغان ئۈچ پورت ۋاقىتلىق تاقالدى. پائالىيىتى توختالغان نىڭبودىكى جوشەن پورتىنىڭ باياناتچىسى تەيفۇن بورىنىنىڭ سۈرىتىگە ئاساسەن، پورتنىڭ پەيشەنبە كۈنى ئېچىلىشى مۇمكىنلىقىنى، قالغان ئىككى تېرمىنالنىڭ كېيىنكى كۈنلەردە ئېچىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئىگىلىنىشىچە، تالىبان ھۆكۈمىتىنىڭ ۋاقىتلىق مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرلىقى ۋەزىپىسىنى ئۆتەۋاتقان ئامىرخان مۇتتەكىنى زىيارەت قىلغان خىتاينىڭ كابۇلدىكى باش ئەلچىسى ۋاڭ يۈ ئافغانىستاندىكى تالىبان ھۆكۈمىتىگە 15 مىليون دوللار ئىنسانپەرۋەرلىك ياردىمى بېرىشكە ۋەدە بەرگەن. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى دائىمىي ۋەكىلى لىندا توماس ئافغانىستانغا 64 مىليون دوللار ياردەم قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. كورېيە بازارنى نازارەت قىلىپ باشقۇرۇش ئورگىنىنىڭ باياناتىغا قارىغاندا، تېخنىكا ماگناتى گۇگۇلغا كۆچمە مەشغۇلات سىستېمىسى ۋە قوللىنىشچان بازاردىكى ھۆكۈمرانلىق ھوقۇقىنى قالايمىقان ئىشلەتكەنلىكى ئۈچۈن 177 مىليون دوللار جەرىمانە قويۇلغان. ئامېرىكا فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭ بۇيرۇقىغا ئاساسەن، 11-سېنتەبىر ۋەقەسىگە ئالاقىدار مەخپىي ھۆججەت ئېلان قىلدى. بازا تەشكىلاتى بولسا ۋاپات بولغان دەپ قارالغان رەھبىرى ئەيمەن ئەل زاۋاھىرىنىڭ سۈرىتىنى ئېلان قىلدى. قازاقىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ باياناتىغا قارىغاندا، قازاقىستان، قىرغىزىستان، پاكىستان، تاجىكىستان ۋە ئۆزبېكىستان باش شتاب باشلىقلىرى پايتەخت نۇر سۇلتاندا يىغىن ئۆتكۈزگەن. يىغىنغا ئامېرىكا ھەربىي ۋەكىلىمۇ قاتناشقان بولۇپ، رايون بىخەتەرلىك مەسىلىسى، بولۇپمۇ ئافغانىستان ۋەزىيىتى مۇزاكىرە قىلىنغان.